ਕਰੇ ਸਾਹਿਬ। ਇਹ ਕੈਸੀ ਖੁਸ਼ੀ ਹੈ, ਇਹ ਕਿਆ ਹੋ ਰਹਾ ਹੈ। ਸਰ ਜੀ ਤਵੱਜੋ ਹੈ, ਇਹ ਕੈਸੀ ਖੁਸ਼ੀ ਹੈ, ਇਹ ਕਿਆ ਹੋ ਰਹਾ ਹੈ। ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਅਰਸ਼ ਬਰੀਨ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਹਲ ਚਾਲੇ ਹੂਰਾ ਨਬੀ ਹਿਲੇਮਾਨ ਮਲਾਇਕਾ ਹਰ ਬੰਦਾ ਰੈਡੀ ਏ, ਹਰ ਬੰਦਾ ਰੈਡੀ ਏ। ਅਪ ਟੂ ਡੇਟ ਜਨਤੀ ਲਿਬਾਸ ਪਾਏ ਹੋਏ ਨੇ ਤੇ ਸਾਰੇ ਜ਼ਮੀਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਉਂਦੇ ਪਏ ਨੇ, ਸਾਰੇ ਤਿਆਰੀ ਏ ਚੰਗ, ਕੋਈ ਕਿ ਨਹੀਂ ਕੋਈ ਕਿ ਨਹੀਂ ਅਫਰਾ ਤਫਰੀ। ਜਿਵੇਂ ਇੱਥੇ ਬੱਤੀਆਂ ਲੱਗੀ ਹੋਈਆਂ ਨੇ ਇਹ ਸਾਰਾ, ਤੇ ਬਾਹਰ ਜਿਹੜੇ ਅਨਵਾਕਿਫ ਬੰਦੇ ਨੇ ਉਹ ਪੁੱਛਦੇ ਉਸ ਨੇ ਯਾਰ ਇੱਥੇ ਕਿਆ ਹੈ। ਉਹ ਆਖਦੇ ਉਸ ਨੇ ਯਾਰ ਇੱਥੇ ਜਸ਼ਨ ਹੈ, ਇਹ ਰਾਜੇ ਜਸ਼ਨ ਬਣੇ ਨੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ। ਇੱਤਾਂ ਗੱਡੀਆਂ ਤੇ ਬੰਦੇ ਇਵੇਂ ਹੀ ਇੱਥੇ ਹੀ ਉੱਤੇ ਅਰਸ਼ ਤੇ। ਕਈ ਨੇ ਪੁੱਛਿਆ ਯਾਰ ਇਹ ਕਈ ਤਿਆਰੀ ਹੈ, ਇਹ ਲੋਕ ਕਿਨ ਪੈ ਵੈਂਦੇ ਨੇ। ਮੇਰੇ ਪਾਸ ਦੇ ਕੇ ਨੌਜਵਾਨ, ਇਹ ਕੈਸੀ ਖੁਸ਼ੀ ਹੈ, ਇਹ ਕਿਆ ਹੋ ਰਹਾ ਹੈ। ਸਹੀ ਤਿਆਰੀ ਕਈ ਹੈ, ਹੂਰਾ ਤਿਆਰ ਹੈ। ਜੰਨਤ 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 ਸਜ ਗਏ ਨੇ, ਦੋਜ਼ਖ ਬੁਝ ਗਏ ਨੇ। ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਨਾ ਲਲਾ ਦੇ ਮੈਂ ਤਾਂ ਕੁਲ ਸੈਨਾ, ਇਹ ਕੈਸੀ ਖੁਸ਼ੀ ਹੈ, ਇਹ ਕਿਆ ਹੋ ਰਹਾ ਹੈ, ਇਹ ਸਭ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਕਹਾਂ ਜਾ ਰਹੇ ਹੈ। ਸੁਨਾ ਹੈ ਜ਼ਮੀਨ ਪਰ ਹੁਸੈਨ ਆ ਗਏ। ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਸਰ ਜੀ, ਮੇਰੇ ਕਸੀਦੇ ਦਾ ਇਨਸਾਫ ਕਰੇ। ਮੈਂ ਤਾਂ ਕੋਈ ਪਹਿਲੇ ਆ ਕੇ ਨਾ, ਮੇਰੇ ਨਾਲ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਹੱਥ ਹੈ। ਬਈ ਅੰਦਰ ਜਲਦੀ ਵਜਾਏ ਕਿ ਬਲਾ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਪਰ ਖੜੋਤਾ, ਬਈ ਅੰਦਰ ਜਲਦੀ ਵਜਾਏ, ਇਵੇਂ ਤੇਰਾ ਸਪੀਡ ਮਾਰੋ ਜਿਵੇਂ ਸੜਕ ਤੇ ਮਰੇ ਦੇ ਹੋ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਰ ਜੀ, ਇਹ ਮੇਰੀ ਆਪਣੀ ਮਿਹਨਤ ਹੈ। ਇੱਕ ਜਿਵੇਂ ਸੁਣੋ, ਇਹਦਾ ਇਨਸਾਫ ਕਰੇ। ਅੱਜ ਦਾ ਮੌਜੂ ਹੈ ਇਮਾਮ ਹੁਸੈਨ, ਅੱਜ ਦਾ ਮੌਜੂ ਕਿਆ ਹੈ? ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਆਦਮੀ ਕੈਸੀ ਖੁਸ਼ੀ ਹੈ, ਹੁਸੈਨ ਆ ਗਏ, ਇਹ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾ ਨੇ ਵਹਾ।
ہاتھ بلا ذکر ہے دری بڑی مہربانی ہر بندہ بولے ہے دری تسے بولو ہے دری بولو نارا ہے دری خدا دی قسم ہے سر جی ایوارڈ دا کوئی لالچ نہیں اگے میں ایوارڈ کی دو ہے لیکن میں کو اپنے قصیدے دا رسپانس چاہیے ہے اے وارڈ قسمت اللہ گن میں سی جن نصیب جو سی شاہ جی میں ایک سطر پڑھدا پیا انہیں کہ اچھا اے دسا اے ڈسکشن ہوندی پئی فرشتے دے درمیان او دے سنا ہے زمین پر حسین آ گئے ہیں یہ خوشیاں منانے وہاں جا رہے ہیں انہیں کہ دسا تا صحیح چکشیاں لے پورے پاکستان دا مجمع ہے او فرشتہ دے دسا تا صحیح تو جو اتھو آئے ہیں اتھا کون کون پہلے پہنچیا ہویا ہے آدھے میں دسینا اس گارج پہلے کون گیا ہے آدھے نبی بیو ہے علی بیو یہاں تک سنا ہے جلی بیو ہے منصف مجمع موجود ہے اے منصف مجمع موجود ہے میں وال پیا پڑھدا یہ سب عرش والے کہاں جا رہے ہیں یہ خوشیاں منانے وہاں جا رہے ہیں او میرے پاس طریقہ ہے آدھے تک میں نہ سوان نبی بے وہے علی بے وہے یہاں تک سنا چلو اے سطر تو سب پچائیے اگلی سطر پچا کے ترے سطر کتھے تب لے سو آتے علی کی وجہ ہاتھ بلا دے
تبھی اپنے محسن کا دیدار کرنے. ایک منٹ میرے پاس طریقہ ہے. انہیں آگے کوئی نمی خبر تھا سنا وہ فرشتہ بیک وادے کوئی نمی خبر انہیں کہ ہونے تازہ ترین خبر آئیے انہیں کہ نسا وادے ترہ شبانے علی دے بیڑے دی نمی خبر سنوا وادے خبر یہ ملی در مرتضی وہ فطرس بیچار بھی آیا ہوا میرا اللہ میری مدد فرما میرا اللہ میری مدد فرما. میں ایک لفظ پڑھن والا جیڑا کافی ہے نا تواں ادن نحیف کمزور. کاش کہ اتنا شاعر ہوئے نا تو میں کوئی ضرور داد رہے نا تو کہیں تو گھاٹو تو آپ سارے ذاکر ہو. نا تواں کا مطلب ہے نحیف کمزور. او ادے نسا تا سہی ادے میں نسا خبر یہ ملے بچارا بھی آیا ہوا ہے وہ بیمار صدیوں سے بے پر پڑا ادب سے وہاں سر جھکایا محمد کا بیٹا کرم بانٹتا کرم مانگنے ہمیشہ قصیدہ پڑھ دیں قرآن چو. بابا نزاکت شاہ جی اختر بھائی شاہ صاحب میں کہ یار ایک ایسا مصرا اس میں جشن چ پڑھا جیڑا عربی دا ہوئے جیڑا قرآن چو ہوئے وہ میں پڑھنا چاہنا. میرے کو پتہ ہے تسا قرآن تے کوئی نہیں بولنا لیکن پڑھ سا ضرور تاکہ دنیا کو پتہ لگے کہ میں کلام قرآن چو لکھ کے آ سکتا. وہ فرشتہ دے نسا جیڑا آیا ہے ترہ شعبان تے ان دی عزت نسا ادھے میں نسا ماں امام المعید امام المقرب بدیل العلی محمد کا بیٹا. تو سا شیعہ قوم ہو روٹیاں چ گھیو کوئی نہیں دشمن علی تیرا جگ تو پیو کوئی نہیں پیٹھے میں سارے بول کو یہ کہہ لینا تسا لگ گئے ہوئی کھاتے چ. ذرا غور کرے آج وسیم عباس آپ نے کہاں جانا ہے. میں اکثر میں آج اختر کے ہاں جا رہا ہوں میں آج بابا نزاکت شاہ صاحب کے ہاں جا رہا ہوں وہاں میری دعوت ہے میں وہاں جا رہا ہوں میں ان کے ہاں جا رہا ہوں. میرے پاس عبد امام المعید مدد کرنے والا امام امام المقرب مقربین کا امام بدیل العلی علی کا بدل. میرے پاس طریقہ ہے فرشتہ آتا ہے امام المعید امام المقرب بدیل العلی محمد کا بیٹا امام المشارق ولی المغارب نصیر الجلی کبھی فرشتوں کو جبریل نے یہ بتایا
حاجی محمد کے ہاں جا رہے ہیں، کیسے خوشی ہے۔ لالا جی یہ میرا قصیدہ آئی تو حالی موقع کوئی نہیں، میرے پاس لکھا ہے ہورا آ گئیاں عرش تو فرش تے، آ کے امام حسین دے پینگے دے باروں انہاں گھیرا گے کے انہاں کے اسا اج امام حسین دا سیرا آکھ رہے ہیں، جیڑا ہورا سیرا کے سنواما۔ لا الہ الا حسین بچہ کتھا ہے علی دے گھر ہورا کے سیرا بھی اون حساب دا اون سے نردا دیا پئی لا الہ دے دے دار مٹانے
خلق سب قیمتی ہے اب تراب کے گھر ابن بوتراب